بخلتشحن سلستن زفلمي أقلقلوت سلك ألبو تليفون وموبايل تليفون إرترا نعيس عمت تمكرو تراي زلوو انتخوني ايو تنقسقس تليفون بعينت بزحي شفنن مبصحن حدا كابتوم عبيت قسقاس لمعاد كخون كيلو لو عب كلتشحن أربعة أو اشتحاد عمت عصرت شوعات سرت مدبرات تخيلو ناب 4 كتماتات أقلقلوت زرقحو بحر شدشت عمت أو كلتشحن تعتن بمريت نسبع مئتاويت كشفن بقيعو بهزب دما نسمانين حموشتن مئتاويت أقلقلوت شبو أبز أوانزي لعلي 9 مئتاويت شفنة بسحو يركب تلوخو أريتلون رتعاون ذات أمامن أقلقلوتات مرخبي أمل أهاجر نمهابيو مرخبيتات سرقو طباو معبالي سرت محبراوي ركباتن متني حيال أقلقلوتنيو منقست إرترا نخلون معريين أقلقلوت نمهاب كسرح تانيحون اللون تاريخ مرخبيتات عالم بحفشا تنقسقس التليفون بإرترا دما بفلاي انتا يمثل كابي تقبقسو أبي بتحلنا نابي يمرحلون كاب عبيت كتماتاتنا من أشتوك وشتاتنا بصح انتا يسرح تعميمو كاب عصر تغلتين 104 كلتن زبس حمد براتن متكال انتا واقع تخفيلو قسقاس لمعات مرخبيتات إرترا أبتحت كميزة أمثل مدرخ تساليتون يسالت ألون أبايتا انتا يسرح تساليتو أب حديد من المسرح زركبن ناي مصاي مدبات سرحن انتايو زبل حتوتات كل عال قدنيو مدب مازن لمعت كاب دحر بايتا تبقسو بتخطاتالي نزوم حتوتات كملسيو قدما يكفالو انهو عينتي وتحبرت السبع عالم بقلتف زغيرة صلاتيو نمحبر قطباوي هو تود السب بمحياش بأسالتو بقلطافه بصفتن وحسنتن عبي معبالة كابزومصو وصيت تكنولوجيون أب قدمي تسرع ناوت مرخبيتات مس غزيه زونጨፍን እንሓደረ ዝራቐቕን ዘሎ ርኽበት እውን እዩ ኣብ ዘለና እዋን ሞባይል ሓበሬታ ቴክኖሎጂዩ ሓበሬታ ሓይሊ እዩ ንምርምራዊ ስነ ፍልጠት ንግዲ ትምህርቲ ጥዕና መጓዓዝያ ኮታ ኣብ ኩሉ ጽላት ወሳኒ ግደ ይጻወት ተራናይታ ብዙሕ ኣገልግሎት ንዕማምን ተሳልጥ ተንቀሳቐስ ቴሌፎን እውን ብቐሊሉ ዝግለጽ ኣይኮነን ንምትካላን ንምንቅስቓሳን እውን ዓቢ ወፍሪ ይሓትት أقدسنا تنقسقس تليفون بإرتراون عملك حتى زأت يكونن مجمريا تنقسقس تليفون سي درجة بيت صفتها أبزل خايو خاين كاتتكمل زدلي كاسب أبزخون ساعات كرهبة كايخل نسخاون أبذكر كايو بدات كتسلط الله تخل سلزخون مسخاسلة تخيد حانت تنقسقس بيت صفتها أجي أب مربك قام التليفون أب بيت صحفة كوفك تبلا لك أو أب جزخا خوفك تبلا لك أب سرقي عند الوصي خاسي كتسرح يدخل نقا زين هنا سرح قلنا بزحات ناي زهز بسرح كأني أب زخون ساعات كسرحوا خلوا ولا ندخدوا ولا بمجشا قيدهم ولا ندعلوا ولا أب زخون بطاق سرح لهم الساعات تنقص التليفونات تسرحهم حجي ناي بحق ناي سرح مسارحيت إلى أن حسب تنقص التليفون كلون تنقص التليفون أبزي بلونسي سماين مريت أبتسرح مالتي بزحبر كتب سرح اللغة وصيت هويتها تنقص التليفون سن من تايزد لك لا نزارب نعو نمزرق حزور لي خارق حيتاتسي انتايم هذا بقليلو اب كل شافنا هاجر كبصح زغل اغلغلوت بمخانو انتايوزي نابنت ناي غزا تليفون سي اب كتماتات تحت مريت كويت كاوت تخليا تي اب برخاتات غاشواركا برخاتات ساحل ولا برخاتات زوادو حرزو له حزبين ايرون سلي ناو بقليلو تبصحلو تخل اغلغلوت بمخانو حدا زخفت روحيتاتي كل خفان حبرت السب سمع عرفت تقامنا تعدل خفتي مالتي خالون وانزو طلبوا تكنولوجي مخانو مراخب مربب مخانو زون حدا خفتي زدرخو روحيتاتي خال انت وسخت اكل قلت من عدل هبي
ንኣብነት ኣብ ናይ ገዛ ቴሌፎን SMS እዚ ሓፂር መልእኽቲ ኣይንቀበል ንኾን ኣብ ተንቀሳቐሲ መርበብን እሱታት ኣለና እዚ ሂምቦል ጀሚሮሞ ዘለዎ ኣገልግሎት ብሞባይል ገንዘብ ምትሕልላፉን ዝውን ኣብቲ ናይ ገዛ ቴሌፎን ኣይንረኽቦና ኣብዚ ናይ ተንቀሳቐሲ መርበብን ክረኽቦ ስለንኽእል እዚኣቶም እዮም ደረኽቲ ረቑሒታት ነዚ ቴክኖሎጂ ክህልውካ ዝድርኹ ማለት እዩ ስለዚ ካብዚ ብምጋስ እዚ ጨንፈር ተንቀሳቐሲ መርበብ ክልተ ዓበይቲ ኣገልግሎታት እዮም ዘለዎም እቲ ሓደ ኣገልግሎት ኣብ ናይ ተንቀሳቐሲ ቴሌፎን ኣገልግሎት ማለት እዩ እቲ ካልኣይ ኣገልግሎት ከዓ ናይ ኢንተርኔት ኣገልግሎት ስለዚ ብጨንፈርና ዝካየዱ ናብ ህዝቢ ዝቐርቡ ኣገልግሎታት እዚኦም ክልቲኦም እዮም እነዚኦም ኣገልግሎት እዚኣቶም ናብቲ ህዝቢ ንምብፃሕ ከዓ ዝተፈላለዩ ፕሮጀክትታት ይኹን ስራሓት ምስ ኩለን ኣብ ኤርቴል ዘለዋ ጨንፈራትን ቤት ፅሕፈትን ተዋሂድና ንሰርሖ ማለት እዩ እቲ ንሕና ሙሉእ ህዝቢ ኤርትራ ዋላ ዝኾነ ሓደ ኤርትራዊ ንኹን ርክብ ክረክብ ክኽእል ኣለዎ ኣብ መጨረሻሲ ርክብ ክኽእል ኣለዎ ማለት ስለዚ ኣገልግሎት ንኹሉ እዩ ትናትና ጭርሖ ኣገልግሎት ንኹሉ ኣብ ርሑቕ ገጠር ሃሉ ኣብ ቀረባ ይሃሉ ኣብ ዝኾነ ቦታ ሃሉ ርክብ ክረክብ ኣለዎ ዝብል እዩ ትናትና ጭርሖ ብኢና ኸ እንሰርሕ ዝኾነት ኮርና ናይ ኤርትራ انت تخيلوا ابزغونت مشغراغور ናይ ኤርትራ ሽንጭሮ ናይ ኤርትራ ኩሉ ርክ ሲቲ ናይ ኤርትራ ዓላማ ወይ ንግስ ኤርትራ ዓላማ ማለት እዩ تنقص تليفون ወይ موبايل تليفون ሓደ ካብ ዓበይቲ ረኽበታት ቴክኖሎጂ መበል 21 ክፍለ ዘመን እዩ ሕብረት ሰባት ዓለም ናብ ዝኣዝዩ ስልጡን መድረኽ ንምብጻሕ ሓያል ስራሕን ተበላሕትነትን ሓቲትዎም ካብን ናብን ሓበሬታን ምቅያር ፈታኒ ግድልን ዘይስገር ሽግርን ተሓሊፉ ፈለማ ብሰብ ዝፈለመ ድሓር ናብ መጽዓኛታት ሰገረ መልእኽትታት በቀሊሉ ይበጽሕ ይነበረን ب1873 مس مفلام سفيح أقلقلات بوسطة وحسنة دحنة حبريتا ناب التأمامان الدرجة ديبو بمريت ببحري بأيرون عبيا سالت وهيبون يهبالول بزي كاتي بحرياون سب سرحان حدقا يوصلو جزيقن مستقنميو استأتاتوه مقابريا وحسن بري اتي بنيكولا تسلان ماركونن استمهازة تكنولوجي مرباب حبريتا كاب راديو تلغراف نا مورس كود سجيرو دمصات بمسغغار كابن نابن بمقببال كوتادراوي ناب سيفيلا وركب معبيلو تات اغلغلوت ماكل متن كاب عميل زنقلو زتفراليه تحشتو عقن قرصي زامسلو مهندساو رقحيتات زمالو ناي دمصن ناي داتان حبريتاتات كاب سداد اكل دحارنا بمسرحي قصيلو دما ناب تقبالي بوحش اغباب مبصحيو معناته اذن خغبر ايريتل ابز تفدالي مهندساون ممحدراون قصلاتات تدكوني تحت قرصي وي كا انفراستراكچرال يونيتس አለው معناته ስለዚህ ሓደ ካብዚ አቶም ንብሎም ዘለና እዞም ናይ አገልግሎት ጫፋት ወይ ከ ሰርቪስ ኤንድስ ንብሎም ዞም ናይ አገልግሎት ጫፋት ወይ ከ ሰርቪስ ኤንድስ ንብሎም በመንታይ ክንገልጾም ንኽእል ሓደ ዓሚል በቲ አጥቁኡ ዘሎ ናይ ኤሪቴል ንቁጣ ነቲ አገልግሎት አክሰስ መስከበር ወይ ከ መስአተው ናብቲ አመስራሒ አካል ንኽበጽሕ ዝሓልፎ መሳልል ናይ መርበብ ትራንስሚሽን ኔትወርክ ወይ ከ መርበብ ትራንስሚሽን ተባሂሉ ይጽዋዕ ማለት እዩ እዚ بخلت ملكا يقبر تقدما يوغنو بمايكرويف انتينا تباهيلو بسلك البو كاب هوب ناب هوب نانطري خمت كون زمت كون كله خلا اي وغنو خا بفايبر اوبتيك معناته
እዚ ማይክሮዌቭ ዝበልናዮ ኣዳርጋ ኩሉ ዞባታትናትና ብመጠን ዝርግሐና ኤሪቴል ዝኾነ ክኸውን ከሎ ኣብቲ ፋይበር ካብ ዓበይቲ ከተማታት ከምኒ ኣስመራ ምጽዋዕ ዓሰብ ዝኣመሰለ ቦታታት ይርከብ ማለት እዩ ዝነበረ እንዳዘከርካ ክትመጽእ ከለሃስ እቲ ዘለኻዮን እቲ ዝነበረን ከተዋሃት ከለኻ እንዲዩ በተቐንዲ ዝርዳእካ ሕጂ ጠቕላላ ብዓይንና ርኢናያ ዘይንፈልጥ ባዕሎቲ ኣቕሓው ርኢናያ ዘይንፈልጥ ኣገልግሎት ኣባና ክመጽእ ከሎ ምስቲ ዝነበረና ርኢና ብኸመይ መጺኡ ክንሓስብ ከም ሰብ ኣለና ማለት እዩ ስለዚ እቲ ህዝቢ ዝግበር ዘሎ ወጻኢታትን እቲ ዝረኽቦ ዘሎ ኣገልግሎትን ናይ ብሓቂ ከመይ ገይሩ ተበፂሑ ዳርጋ ኩሉ ሰብ ነቒሕሉ ሕጂ ይፈልጦሎ ኢላ ሓስብ ምህዞታት 19 ክፍለ ዘመን ዝኾነ ቴሌግራፍን ቴሌፎንን ፋክስን እውን ንሓበሬታ ናብ ኣዝዩ ቅልጡፍን ስሉጥን ቀይሮ ሓበሬታ ብኤሌክትሮኒካዊ ማግነታ ብጀመረሉ እውን ነቲ ሓበሬታ ብዘገርም ፍጥነት ግዜ ኣቀላጥፎ ኣገልግሎት ኢንተርኔት ኣብ ሰፊሕ መዓላ ድሕሪ ምውዓል እውን ብኩሉ መዳዩ ዝርግሐ ሓበሬታ ብሽቦን ሽቦ ኣልቦን መርበብ ናብ ክጭበጥን ክቁፀርን ዘይክእል ስብርባር ግዜ ናብ መላእ ዓለም በፂሑ ኣብ 1973 ናይ ፈለማ ዝተማህዘት ተንቀሳቓሲት ቴሌፎን ኣብ 1979 ፈተነ ከም ዝተገብረላ ይዝከር ኣብ ክፍላት 80ታት ናይ ሓደ ወለዶ ማለት ቀዳማይ ደረጃ ተባሂሉ ዝፍለጥ ስልካ ኣልቦ ናብ ዕዳጋታት ወሪዱ ኣብ 1990ታት ካብኡ ንነጀውን ምዕባለ ኣገልግሎት ሞባይል ናብ ዝለዓለ ደረጃ ደይቦ ካብ ዝተፈላለየ ቦታስ ክመጽእ ክኽእል ኣለዎ ንሕና ዕላማና ኣብ መወዳእታ ኩሉ ሓበሬታስ ናብ ዝደለኻዮ ክትሰዶ ምኽኣል ክንበጽሕ ክንክእል ኣለና ኣብዚ ሕጂ ሓደ መጽናዕቲ እዩ ክልተ ግዜ እዩ ሰለስተ ምምቕራሕ ናይ ሪሶርስ ኣሎ እምበር ንሕና ዓለም ዝበጽሖ ንኽንበጽሕ ደቂስና ንሓድር ንኽእል ኤርትራ ንመግዛእታዊ ረብሓን ኣብ ግዜ መግዛእቲ ጣልያንን ምስ ምዕቡል ኣገልግሎት መራኸቢታት ክትላለ ዝኽኣለት ሃገር እያ ካብ ኣፍሪቃ ቀዳመይቲ ደወል መልእኽቲ ቴሌግራፍ ዝተሃርመላ ሃገር ምዃና እውን መዛግብ ታሪኽ ይሕብሩ 10 ዓመት ምምሕዳር ዓባይ ብሪጣንያ ዘዕነዎን ዝራስዮን ስርዓተ መራኸቢታት ነቲ ገስጋስ ምዕባለ ናብ ቁልቁል ደፊእዎ ብመግዛእቲ ኢትዮጵያ ዝቐጸለ ዕንወት እውን ነቲ ካብ እንግሊዝ ዝተረፈ ክዕንወድ እምበር ናብቲ ክበጽሖ ዝግባእ ደረጃ ከስግሮ ይከኣለን ዝርግሐ ጽፈት ብዝሕን ዓይነት ኣገልግሎትን እውን ብመንጽር ብዝሒ ተጠቃምነት ደረቶ እቲ ኣብ ፈለማ ናጽነት ዝነበረ ዓቕሚ ኣገልግሎት ኣዝዩ ድሩት ክኸውን እውን ግድን ነበር ኣብ 2003 መወዳእታ ኣብ ቴሌኮሙኒኬሽን ዳርጋ ድሞቴ መርበብ ናይ መርበብ ቋሚ ቴሌፎን ይጸኒሕና بعشرة حدا تجمر زنبرة تليفون 30 عامت و25 عامت العلوز قبرية نايزوباتات بفلا أنا عاسب 3 عامت غيره خي تغيره فسيم يسرحني هجي بزوحني بعشرة حدا تجمر بعشرة غلطة تجمر بعشرة شيء تجمر تيسرحني له نايزوباتات كتزاربوا اللون أي تخلني خد أبتي مجمرة أوان أبتي قام مربب زنبرة الأوان تحت قرصي كتقبر سلازي نبركا كم تزدله تحت قرصي سلازي نبرنا اتي اقولقولوت وسوني نيرو نخلو زبات حي نبرن تاي مالتي زي اب نابنت ابتن عبيت ختماتات نحرالو خينو ابتي قطرات كبت حي كلني نيرو مخنياتو تزنبر عقمي درت عقم نيرو عقم سب اب قمت اتيها اتي مسارحيتات اب قمت اتيها درس لزنبره اتي اقولقولوت ابوسن كبابيتات طرحيت حاصيرو نيرو بدحريو ግን እንተዳ ኣብ ኩሉ ከባቢታት ክትበጽሑ ኮይንካ እዚ ተንቀሳቃሲ መርበብ ስለዘድሊ ንሱ ምስ መጽዩ እቲ ረሃዋ ክመጽእ ኽኢሉ ማለት እቲ ህዝቢ
ናብ ኩሉ ክባፅሕ ክኢሉ ማለት እዩ መርኣብቲ መጀመርያ ብዱር ተዓሚና ንሰርሕ ነርና ወላቲ ዝነበረ ናይቶም ቅድሚኡ ዝነበሩ ስርዓታት እውን ብዙሕ ስለ ዘይሰጎመ ኣብ እቲ ዝፀንሐና ብዚሲ ኣዝዩ ውሕድ ክሳብ ነይሩ ማለት እዩ براديو حلو زفلم أقلقلوت مرخبيتات زباو كمبار أم معوات سورة إرترا لعل قدنا برو أتوم أبتعودي زنطفو تقارلتي بزنقن شبون أب عبيت انبابتات وطيوم سرحون كسالتو بخبيت بدهو يحرفو نبرو عقمن كألتن تعطات أفنتن وحلنتن مترايقن بهلنا يتقالسي حقيزوهم حادثة كند بزح كوينو ناي مسرح سنة مقبار معبيلو كند زخوناون تلقوا بعوض زازيمو 4 ساعات غوبات دايبنا انا مهنياتو ركب كايتو خوينو كطرمت كخلالو كزارب كخلالو كرعه كخلالو اب حدثن شروعتي يتركبنيها مدبرك تكون كلها حد عاب غوب متعز نتي وقتي خازلو كلهم تراهو مايت هاي كوميونيكيشن بهرخا خومي مايت الجن هنا نابنت ابز قدم ابي بيدا على بحنه على زاغرب على عيقت على عبيت غوتات نيرنا بعرورات تاوتات نيرنا كم جينا نراهم كم مدبرنا ما تسمع سلازي تقول حقن فعله نحنا بوشتوك نقوله يتزارب كا فنخات تزاربنا راديو بحرهم كله زناي تليكومنيكيشن مساحات كا جيزي عند حلوه ساعات تزارب تسمع أو حدا جي تقبلن ترانسلسي براتيهم مالتي أقلقلوت مرة خبيتات تليفون دحر حرنت ملأ حجر بأزي دروس عقمن بقعتني يفلمو سرحتين يغاتو أبتتكال تصنحو قدايم أبالاتنا التليكومنيكيشن أبالات أنفر مرة خبيتات زباو قنبارن بحدث تمرقات مويوان بتمرتن تبقيسو اتتكال كاب جزي عقمن بقعتنا نقول كيلو سلت صنحي زهبو أقلقلوتون وصن نبري اتدحان أقلقلوت زنبرو كتما أسمراون ناب أزيو استحات الدرجة وريدو نيرو دالكا دموتي مربب ناي مربب قوام تليفون يسألينا بعصرت حدا دجمر زنبرة تليفون 30 عامت وعسران 15 عامت العلي وزقبري ناي زوباتات بفلا ناي عاسب 30 عامت غيرو خي تغيره فسي يسرحني حجي بزحني بعصرت حدا دجمر بعصرت قلت دجمر بعصرت شدش دجمر تيسرحني له ناي زوباتات كتزاربوا لون جمرت انا تولنا كن بزح تحت غرز عدونا ينورو كبسمران باص حد ما يكون ميرا 30 مسمر نيروا 30 مسمر كرد اكان دار كوينه كبسمران باص سي 30 حد سوا تليفون بحسب تدوي لما تايم دار دوي لما ست مبل 30 حد يودو مالتي كسعكم يتصبي مير مالتي نبعل بارنتو نبعل تسنين نبعل كرن بكران كم زي تدول ما الرقم تبال ترخبوا معكم درجنا تقبلنا يعني ريتل مالتي تليكومنيكيشن حجن هنفتي ناي ناس انت بيزي نب اوتوماتيكيو اني هنا مالتي فرقو خاصني اوتوماتيك نيرو افتا اوتوماتيك زنبرو لو غيزي اب كتما اسمرا بزي 10 حد جمر زنبره تليفون اب اسمرا نيرنا اب باصخا ب 55 جمر نيرنا اب 10 كا ب 66 جمر نيرنا شوي تعاون نايت سويتش ناب 15 شح يبصح نيرو مالتي اب 9 كبابي بروجكت نيرنا اشتي بروجكت نيرا افت ساعتين ب 10 منتشح كبابي توسيخ مالتي سجاب 9 4 سلازي زنبرنا عامل 30 شح كبابي نيرومنا مالتي هاي بروجكت بموسى خاب شهر 996 سجاب 9 شوعتنا كبابي كان بروجكت بممصا ناب 10 شح كبابي عبي مالتي እንደገና ስለዚህ تزنبرنا عماويل ناب 50 شح لايك قوامي
مسمار تليفون ዝተዳንዎ ነይሩና ማለት ነው ሰዓት መራኸቢታት ኣብ ዳግመ ህንጻ ሃገር መሪሕ ቦታ ስለ ዝሕዝ መንግስቲ ኤርትራ ነቲ ከምቲ ዝድለ ኣገልግሎት ክህብ ዝኽእል ዓቕሚ ዘይነበሮ ኣገልግሎት ናይ ቀዳምነት ኣቓልቦ ገበረሉ መጓዓዝያን መራኸቢታትን ተነጻጺሉ ስለ ዘይከይድ እውን ጎኒ ኣሳኒዩ ጉዕዞ ተበገሰ ንመራኸቢታት ዓብዪ ኣተኩሮን ልዑል ተገዳስነትን ብምሃብ ብዓቕሙ ገዚፍ ባጀት ኣውፈረ እቲ ኣብ ኣዝየን ውሱናት ከተማታት ዝነበረ ኣገልግሎት ቴሌፎን ንምዕባይ ካብ ጽባሕ ናጽነት ተስሪሕሉ መስርሕ ረፈረንድም ግቡእ ንምስላጥ ሰራሕተኛታት ቴሌኮሙኒኬሽን ዓብዪ ዕማም ኣሳሊጦም ኣብ ሓደ እብረት ዝነበረ ድሩፅ ጻውዒት ከስፍሕዎን ናብ ዝበስሓ ከተማታትን ሓውሲ ከተማታትን ከብፅሕዎ ፀዓቱ ዓቕምታት ብምዕሪት ብምርባሕ ተሰሪሑ ሓደ ሰብ ክንዲ ሰለስተ ሰብ ኮይኑ ክሰርሕ መድረኽ ገዲዱ ጨንፈር ቀዋሚ መርበብ ኣብ ቀዋሚ ናይ ቴሌፎን ኣገልግሎት ንዓሚል ካብን ናብን ውሽጢ ሃገር ወይ ድማ ወፃኢ ሃገር ዝግበር ናይ ድምፂ ጻውዒት ኣገልግሎት ዝህብ ኣካል ናይ ትካል እዚ ክንብል ከለና ሓደ ዓሚል ብኣብ ቤቱ ወይ ድማ ኣብ ትካሉ ትርከብ ኣቕሓ መራኸቢታት ኣፓራቱስ ተጠቂሙ ከባቢ ዝርከብ ነቑጣ ኣገልግሎት ምስ ረኸበ ብኤክስቼንጅ ሰንተር ወይ ድማ ማእከላይ መዘሪ ንብሎ ኣካል ኣቢሉ ናብ ኣብ ውሽጢ ሃገር ወይ ድማ ኣብ ወፃኢ ዝርከብ ዓሚል ተቐባሊ ጻውዒት የብፅሕ ኩሉ ነገር ኢና ንገብር ርግም ተካልቲ እቲ ናብነት ናይ ጸዓት ስራሕት ናይ ኤሌክትሪክ ስራሕት ትሰርሕ ናይ ሬድዮ ስራሕት ትሰርሕ ናይ አንቴና ስራሕት ትሰርሕ ሓደ ሰብሲ ማልቲ ሰብ ኮይኑ ዘገልግል ኮሚቴ ዓቕሚ ህዝባዊ መርሰን ደረባሕካ ኢኻ ትኸይድ ማለት እዩ ሓደ ሰብ ሰለስተ ሰብ ክንዲ ኣርባዕተ ሰብ ኮይኑ ይሰርሕ ኣብዚ ምስ መጻናኻ ናይ አንቴና ናብነት ሓደ ናይ ሬድዮ ቴክኒሻንሲ ንአንቴና ገለ ኣይዲብን እዩ ኮሚቴ ዝጸንሕ ልምዲ ማለት እዩ እጂ ንሓንቲ ስራሕ ናይ ፓወር ሰብ ኸዳ ናይ ሬድዮ ኸዳ ናይ አንቴና ኸዳ ሰለስተ ኣርባዕተ ኸዳ ተናህና ባህልኻ ሓደ ሰብ ሰለስተ ኣርባዕተ ክገብረን ከም ዝኽእል ገይሩ ዘብለካ ተዓቕማ ተረብሑ ማለት እዩ እጂ እዚታት መጀመርታ ኮንፊዥን ፈጥረልና ነይሩ እቲ ኣይጸንሐና እንዲሁ ባህል ዝከኣል ግን መብዛሕትኡ እቲ ኣብ መራኸቢታት ዝነበረ ኣብ ሜዳ ኣብዚ ተመዲቡ እዩ ተመክሮታት ዝተፈላለዩ ተመክሮታት ነይሩ ሕጂ እቲ ዝተፈላለዩ ተመክሮታት ከዓ ሓጋዚ ነይሩ ክበሃል ዝከኣል ልዕሉ ከሎ ከዓኒ እቲ ናይ ክሰርሕ ምበሃል ወይ ከዓ እቲ ናይ ምስራሕ ድሌት ኣብ ሜዳ ዝተጠርየ ኣብ ዝኾነ ሰዓታት ከይቆፀርካ እዩ ስራሕቲ ስራሕ ነይሩ ስለዚ ምስቲ ዝነበረ ኣካይዳ እንዳሰጎመ ኸይድ ነይሩ ግን እንታይ እዩ ዓብ ብድሆ ዝኸውን እዚ ቴክኖሎጂ ናይ መራኸቢታት ቀልጢፉ ስለ ዝዓቢ ንዑ ክትርክቦ ክትጎዮ ክትክእል ኣለካ ማለት እዩ ክትጎዮ እንድሕር ኮንካ ከዓኒ ርእሰ ማል ኣድልየካ ስለዚ ዋላ እውን ርእሰ ማል ተለካ እውን ንዑ ክትኮኦ እንድሕር ኮንካ ግዜ የድልየካ ማለት እዩ ስለዚ ግዜ ምስ ዝነበረ ዋሕዲ ተዓፃፂፍካ ተደይ ሰሪሕካዮ ዋላ ሓንቲ ክትዕወት ኣይትኽእልን እያ ከምኡ ስለ ዝነበረ ነዚ ነዊሕ ሰዓታት እንዳሰርሕካ ኣብ ክንዲ 8 ሰዓት ጥራሕ ትሰርሕ 16 ትሰርሕ 18 ትሰርሕ ከምኡ እንዳበልካ ስለ ክሰርሖ ዘለካ ብኸምኡ እዚ ክንዕወተሉ ኽኢልና ማለት እዩ ካብ ቀንደን ኣውራን መትከላት መንግስቲ ኤርትራ መረጋጋፂ ማሕበራዊ ፍትሒ እዩ
ኣብ ቀረባን ርሑቕን ከተማን ገጠርን ዝርከብ ህዝቢ ማዕረ ኣገልግሎት ክረክብ ምእንቲ ብዕላማ ይሰርሕ ኣብዚ መዳይ እዚ መራኸቢታት ዝህልዎ ግደ ዓብዪ ብምዃኑ ንምዕባዩን ንምስፍሑን ንጹር ሸቶ ተበጊሱ ተሪር መሰረትን ድልዱል ባይታን ከንጽፍ እውን ከም ናይ ቀዳምነት ሰሪዕዎ ህዝቢ ኤርትራ ንሰለስተ ናይ ውክልና ወራር ምሳምከነ መንግስቲ ኤርትራ ነቲ ዝተዋደደሉ ናይ ጅሆ ሸርሒ ብስራሕ ንምምካት ገጢምዎ بمدب وفر ورساي كالو اب صلات مراخبيتات عبي وفر كيرو اب كلتشان سلسته مودعتا اب كباب ورحي عسرت حدا كبر بريزيدنت هاجر ايرترا اب سلسته ورحي تنقسقس تليفون كتكليو يلو اب راديو اب تلفزيون تساريو لك مساعه انا اب ريتل دمدب كمدب كله هون ريتل دبال اي نبره تراي موبايل وتنقسقس تليفون كتكلي خايه تبايله دحرب تا اواج مسوصانا يا ابوشت حدا ورحي وصينا تا اواج مسوصات تيليكوميونيكيشن تركيب يشو دار تا اواج موصا اي سالي حمص يعني حمص تا اواج وسع ناينغو ابو ودعتا ور 10 حدا ناي كتشان سلسل دي نصبحيتو تيليكوميونيكيشن كم زركبو تغير مالتي اقدمو زتمدب زتحسب ايو مال الى تحسب على المحيات شعن نصبحيتا يا خما خوينا طلات مراخبيتات تلعل أبركتوت زنبرو تليفون فاكسن تلغرافن بممعبال نابكاد إن السوقومن أغلقلوت كسقر أنكيدو بوقعي كوربوريشن أقيمو نابتنك أسقاسي مربب أدهبو هزبي إرترا بمنقدي شبو ألبو تليفون أغلقلوت نخركب اتي أغلقلوت نخلو زبل مرحة حساب أخذتيلو نابسرح وفيرو اتي أفال ماي مدرخ زنبرو بدهون كالي رأي نبران أبز قدامي سمونا حدار كلتشحن سلستن يتبقيسو موبايل مقابيت كلتشحن عسران كلتشحن 4 ما ب10 شمنته مدبرات أو سم كتماتات جميرو مالتي زنتايو أم دفرع عد أي حس مراخر عندك أو حربازعن بزن 10 شمنته مدبرات نمجمر فوت برينت مجمر أنا موبايل سيستم أبز عدي تاعتاتي مالتي مسكرم كلتشحن 4 ما نبقاش بركة شنخت سريحو أورت بارم تسنيد ما تتكلمت نايز أقول بلوت كونا بقين سلازي بزي كابدو يحب حر كلهم زباطات ناي موبايل أقول قلوتي أب وصن دا يخون نمبر تي أقول قلوت جن جميرو خنبر نخيل مالتي كاب عبيت كتماتات نام محدار كبابيتات كاب عدتات ناب قشتات نم بصح استخايدة سراح أجي عبيو كاب 10 تخلتين 140 كلتن زبص حمد برات المتكال انتي واقات خفيلو أبرغتي زباونتن سماي تقس انباتاتن نوحت عندتاتن متكال سنجرتاتن موقعازي أشقرت زخونو بوتاتاتن مبصح انتي واقاتات تخفيلهم إذن كالت حستون أبزغت المدب مأذن بتخاتتالي كأربيو